ਕਰਨਾ ਆਓ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਆਓ ਜੀ ਸ਼ਾਹ ਐਸੇ ਭਾਈ ਪੰਕਤ ਆਓ ਭਈ ਆਓ ਅੱਛਾ ਜੀ ਆਓ ਸਾਰੇ ਆਜੋ ਅੱਛਾ ਜੀ ਆਜੋ ਬਰ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਮੁਹੰਮਦ ਸਲਾਵਾ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ جناب کمرے بنی ہاشم علیہ السلام بلند تر صلوات بس احمد رائی آ گیا میں محمد والے محمد سلام خیال کر یا حسین کے صدقے بقائے نام میں خدا ہے حسین کے صدقے ایک منٹ خاموشی لگا کے صدقے